جی، ما انو چوک ءِ سرا موجود آں، مرچی ادا شٹر ڈاؤن ہڑتال ایں۔ اے ہڑتال ءِ سبب دکی کہ آل پارٹیز ءِ نیمگا یک ریلی روانکے کشگ بوتا، شہید پدا چوک ءَ چہ بگر ڈی سی آفیس ءَ چہ۔ آ ریلی بجلی ءِ لوڈ شیڈنگ ءِ خلاف ءَ بوتا، واپڈا ءُ کیسکو ءِ۔ آئیدا کہ آل پارٹیز ءُ انجمن تاجران ءِ نیمگا شتگا، انتظامیہ ءِ گوما ملاقات کتا۔ انتظامیہ ءِ ملاقات ءَ چہ انجمن تاجران اے چیزا چہ اتفاق نہ بوتا کہ آئی ءَ زکی روچا، بزاں زکی روچا مرچی آئی ءَ شٹر ڈاؤن ہڑتال ءِ کال داتا۔ مرچی ادا انجمن تاجران ءِ کہ ہما نمائندہ موجود آں، ما آیاں جست کناں کہ زی شما شتگے انتظامیہ ءِ گوما ملاقات کتا، آ ملاقات ءَ چہ شما اتفاق انت، مرچی شٹر ڈاؤن ہڑتال ءِ کال داتا۔ ما آیاں جست کناں کہ آیانی دیمے راہ عمل چی بی، بیائے روانی انجمن تاجران ءِ ہما سروکاں جست کناں، آئی حوالہ چی گوشاں۔ تو کہ زی ما کال داتگا کہ مرچی جمعہ روچا مئے تربت شہر جستے بند کنگ بیتی، انجمن تاجران اور مئے سامی فیڈر ءِ سنگتانی حوالہ چی جستگ ویلفیئر سوسائٹی نیمگا ما کال داتگا اور مرچی بازار بند کنگ بوتا اور درستیں کاروباری حضراتانی ما شکر گزاراں کہ آہاں وتی بازار بند کتا بجلی ءِ غیر اعلانیہ اور ناجائزیں لوڈ شیڈنگ اور ناجائزیں بلنگ ءِ خلاف ءَ۔ ما دکانداراں درستیں حضراتانی شکر گزاراں، آہاں بازار بند کتا اور اے معاملہ ءَ تنجاری تک مئے گوما انتظامیہ ءَ یا واپڈا ءِ نمائندہ ہچ وڑیں رابطہ نہ کتا۔ ما مرچی ہڑتال کتا اور باندا چے یا پونشی ءَ چے ما وتی انجمن تاجران گوما سنگتانی ساتھی ننداں، ما نوکیں لائحہ عمل جوڑ کناں۔ اگر بجلی حالات بہتر بوتاں، شرتر بوتاں تو ٹھیک، اگر نہ بو گڑا مستقبل ءَ مئے چے لائحہ عمل باں تو آ انشاءاللہ ما مخلوقانی دیما اور پریس ءِ دیما کارنے۔ ڈی سی ءِ کرا ما کہ مذاکرات لوٹتا، ما ڈی سی ءَ گو کہ عوام جو تڑپگاں روچ ءِ سرا، گرم ءِ سرا، مارا بند کمرہ توکا، ایئر کنڈیشن توکا ہچ وڑیں میٹنگ، ہچ وڑیں مذاکرات قابل قبول نہیں۔ تو ڈی سی صاحب 2 منٹ ءِ واسطہ ڈنا آت کہ بیا تہا نندے گپ جنانے، آ مارا قابل قبول نہیں آ۔ آل پارٹی ءِ دو چار سربراہ تاں، آ مئے ہمراہ تاں، ما آہاں گوشتگا بھئی شما عوام ءَ کہ قبول نہیں، شما توکا مروے میٹنگ مکنے۔ آ شتاں وتی وڑ آہاں میٹنگ کو، آہاں چے گپ بوتا، چے گپ نہ بوتا، ما یک بالکل آہاں مسترد کتا، حتیٰ کہ ما آہانی گپ گوش بھی نہ داشتا، گوش بھی نہ داراں۔ چونکہ عوامی معاملہ ہے، بہتر عوام گوما رابطہ بکن، انجمن تاجران کال بوتا، انجمن تاجران گوما بے رابطہ بکن کہ ما بجلی چے وڑا شر کناں، ما آہانی گوما نندے گپ جناں۔ اے عوامی معاملہ ہے۔ عوامی معاملہ واسطہ باید پورے عوام در بیتیں ساتھ بداں۔ انجمن تاجران آئی لیڈ کن، یقیناً لیڈ کن۔ انجمن تاجران نامہ ظاہر ہیں، آ بازار سٹی بجلی معاملہ واسطہ آ زیادہ تر کوشش کنگا ہیں۔ اور ما سرکار ءَ را واپڈا والا کلیئر کٹ گوشاں کہ کمرشل جو مئے بجلی آئی ءَ را ریزیڈنشل بجلی ءَ چہ الگ بکن۔ مارا صبح 8 ءَ بغیر چہ بیگاہ 6 بجا بلا تعطل جستیں سٹی ءَ را ترا بجلی دیگی ہیں۔ ما ہچ وڑیں لوڈ شیڈنگ نہ مناں اور ما واپڈا ءِ اے ناجائز خلافا نوں ما پاد اتکگاں، عوام پاد اتکا، عوام انشاءاللہ نوں نہ نندی۔ ما ایشانی ہچ غیر قانونی کار برداشت نہ کناں۔ ما یک چیزے گوشگ لوٹاں شمئے توسط ءَ چی کہ آیا پاکستان ءِ تہا نکمہ تریں اور بے ایمانیں قوم تنا بلوچ ہیں، تنا مکران مردماں کہ تو اسے بل نہ دیاں، پورے پاکستان مردم پورا سر بلنگ کنگا ہیں۔ آیا من اے گپے جواب بدیاں؟ مارا ایران زی ما گوشتا کہ 3 روپیہ حسابا جستیں بجلی دیگا ہیں تو مارا 60 کلدار پر یونٹ گرگا ہیں۔ کہ اے بجلی جستیں سروائیو کت کن، کہ بجلی بل ادا کت کن۔ مئے بجلی بلنگ شر بکناں اور اے گپے مئے کرا مجنے کہ شما بل نہ دیے۔ ہر چیزے شما بل آرگا ہے، مخلوق بل دیگا ہے۔ باقی ہرچی کہ پورے پاکستان ءِ سسٹم چلگا ہے، پورے پاکستان ءَ ہچ جگہ لوڈ شیڈنگ نیست ہے، سوائے جو ادا وادوں۔ مئے کرا ہمیں بہانہ کہ شما بل نہ دیے۔ زی ڈی سی صاحب ءِ پی اے نیمگا چی یک دو کال اتکگا کہ شما 4 بجے ٹیم ءَ شما گوں مذاکرات کناں، بلے ما مذاکرات اسے مسترد کتگا اور اچو سرپد ہے کہ مرچی مئے ہما شٹر ڈاؤن چلگا ہیں اور باقی اگر ایران کے بند بی بجلی، آوشی ایران بند بوگا ہیں، گڑا مارا اس نیشنل گریڈ ءَ چی بداں۔ نیشنل گریڈ ءَ گھنٹے ءَ داں تو آ بھی اسے گھنٹے ءِ توکا نیم گھنٹہ آ اسے لوڈ شیڈنگ کا، بقایا اسے اگی بجلی اپ ڈاؤن بی اور مخلوق ءَ چوچو نقصان بوگا ہیں۔ نو آ نو اکشے گوشی کہ نیشنل گریڈ ءَ ہم شمارا دیگا ہاں، بلے اے ہم آ دروگ بندگا ہاں۔ ہر ایک چیزی کہ رستن شتگا، بارہ ما مذاکرات کتا، گپ ہم جتا، بلے اے چیزے واسطہ تیار نہیں آئے۔ ہچ گپے واسطہ تیار نہیں۔ بس ہمے گپ جنا کہ مارا ایران بجلی دیگا نہیں، آ فون کا ما بند کنا۔ اگر ما بند مکنا تو آ چمودا چی بند کن، ہمے بہانہ کنگا ہاں۔ دگہ سر، شما دکے کہ احتجاج بوتگا، شما انجمن تاجران کمیٹی گوں شما یہ فیصلہ بوتگا کہ دیمے راہ عمل شما چی بوتگا؟ ما باندا قسمتے یک پریس کانفرنس ذریعہ وتی کیبنٹ ءَ لوٹائیناں اور آودا ما پریس کانفرنس کناں، دیما ما وتی لائحہ عمل اعلان کناں کہ مارا کجام اسے ایکشن زورگی ہے تو ما یہ انشاءاللہ اسے زوراں۔ اور دومی گپ اشی انتظامیہ مئے گوما ہچ وڑے تاوان کنگا نہیں۔ زیک ءَ چونکہ یک ریلی روانکے درگ بوت کہ آل پارٹیز نیمگا، انجمن تاجران ہمے گوشگا کہ بند کمرہ توکا کہ آ گوشگا کہ ما مذاکرات نہ کناں، ہرچی کہ گپے بیتی عوام دیما آ گپاں بجاں۔ چونکہ زی بند کمرہ توکا میٹنگ بوتگا، گپ و تران بوتگا، انجمن تاجران اے گپ سرا اختلافات کو، مرچی پوریں بازارا شٹر ڈاؤن ہڑتال کال دا۔ آئین ہمے گوشگیں کہ باندا ما وتی، باندا چہ پونشی ما وتی دیمے لائحہ عمل اعلان کناں۔ اگاں کیسکو آ بجلی شر نہ کتا، ما وتی دیمے لائحہ عمل اعلان کناں۔ کیمرہ مین گومیا امجد مراد، گدروشیا پوائنٹ، تربت۔